السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سيد سميع الله شيرازي. هن بليٽن ۾ اسان سان ساٿ ڏيندي سائره سومرو. سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائن تي. پاڪستان ۽ افغانستان طالبان وچ ۾ جنگبندي برقرار رکڻ تي اتفاق، جنگبندي ۾ 48 ڪلاڪن جي واڌ، برطانوي خابرو اداري مطابق پاڪستان ۽ افغانستان وچ ۾ دوحا ۾ ڳالهيون جاري آهن، ڳالهيون پڄاڻي تي پهچڻ تائين جنگبندي ۾ واڌ ٿي آهي. وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ افغان پناهگيرن جي وطن واپسي جي حوالي سان اعليٰ سطحي اجلاس، فيلڊ مارشل سيد عاصم منير، وفاقي وزيرن، وزيراعظم آزاد ڪشمير جي شرڪت، اجلاس ۾ پنجاب، سنڌ، بلوچستان ۽ گلگت بلتستان جي وڏي وزيرن به شرڪت ڪئي، وزيراعليٰ ڪي پي ڪي جو نمائندو اجلاس ۾ شريڪ ٿيو، اجلاس ۾ پاڪ افغان سرحد تي افغان طالبان جي اڳرائي کانپوء پيدا ٿيل صورتحال تي غور ويچار، افغان پناهگيرن جي واپسي بابت قدمن جو جائزو، وزيراعظم شهباز شريف چيو آهي ته گذريل ڏينهن ڪي پي ڪي جي وزيراعليٰ سان فون تي ڳالهه ٻولهه ٿي ۽ کيس مبارڪباد ڏني، ڪيترن ئي ڏهاڪن کان مشڪلاتن ۾ ورتل افغانستان جي پاڪستان هر مشڪل وقت ۾ مدد ڪئي، پاڪستان دهشتگردي خلاف جنگ ۾ هزارين قيمتي جانين ۽ اربين ڊالرن جو معاشي نقصان برداشت ڪيو آهي. عوام سوال ڪري ٿي ته حڪومت ڪيسيتائين افغان مهاجرين جو بار برداشت ڪندي؟ لڪي مروه جي علائقي سلطان خيل ۾ سيڪيورٽي فورسز جي ڪارروائي، 8 خارجي مارجي ويا، سيڪيورٽي ذريعن مطابق پاڪ فوج 16 آڪٽوبر تي دهشتگردن جي موجودگي جي ڳجهي اطلاع تي آپريشن ڪيو، فورسز پاران سلطان خيل ۽ طوفان والا وارن علائقن ۾ فضائي ۽ زميني نگراني ڪئي وئي. نگراني دوران دهشتگردن جي چرپر جي نشاندهي ٿيڻ تي فوري ڪارروائي عمل ۾ آندي وئي، آپريشن دوران دهشتگردن جي قبضي مان وڏي مقدار ۾ هٿيار ۽ بارودي مواد هٿ آيو آهي. گذريل چئن ڏينهن ۾ افغان طالبان طرفان اماڻيل 108 خوارجي مارجي چڪا، سيڪيورٽي ذريعن مطابق ڏکڻ وزيرستان جي علائقي مير علي ۾ آپگهاتي حملو ناڪام بڻايو ويو، سيڪيورٽي فورسز جي ڪارروائي ۾ ڇهه دهشتگرد مارجي ويا، هڪ دهشتگرد بارود سان ڀريل گاڏي ڪئمپ سان ٽڪرائي ڇڏي، پنج دهشتگردن ڪئمپ اندر داخل ٿيڻ جي ڪوشش ڪئي، فورسز جي بروقت ڪارروائي ۾ پنج دهشتگرد ڪئمپ ٻاهران ئي مارجي ويا، سيڪيورٽي ذريعن جو چوڻ آهي ته چيڪ پوسٽ جي ڇت ڪرڻ سبب هڪ جوان شهيد ۽ ڇهه جوانن جي زخمي ٿيڻ جا اطلاع آهن. پرڏيهي کاتي جي ترجمان شفقت علي خان چيو آهي ته پاڪستان ۽ افغانستان مسئلي جي پرامن حل لاء ڳالهين ۾ مصروف آهن، پاڪستان افغانستان کي انهن سرگرم دهشتگرد گروپن جا تفصيل شيئر ڪري چڪو آهي جيڪي پاڪستان خلاف ڪارروايون ڪري رهيا آهن، پاڪستان بار بار افغانستان کي فتنات الخوارج جي موجودگي جي اطلاع به ڏني. پرڏيهي کاتي جي ترجمان هفتيوار بريفنگ ۾ ٻڌايو ته 11 کان 15 آڪٽوبر تائين سرحد تي طالبان جي جارحيت تي ڳڻتي آهي، پاڪستان پنهنجي دفاع جي حق تحت طالبان حملن کي ناڪام بڻايو، طالبان جي درخواست تي 15 آڪٽوبر جي شام ڇهين وڳي کان 48 ڪلاڪن لاء جنگبندي لاڳو ڪئي وئي، ٻئي ملڪ مسئلي کي حل ڪرڻ لاء ڳالهين ۾ مصروف آهن، پاڪستان طالبان حڪومت طرفان ملوث دهشتگردن گروپن خلاف سخت قدم کڻڻ جي اميد ظاهر ڪئي آهي. پنجاب ڪابينا تحريڪ لبيڪ پاڪستان مٿان پابندي جي منظوري ڏئي ڇڏي، سمري وفاقي حڪومت ڏانهن اماڻي وئي، ٽي ايل پي مٿان پابندي جي سفارش، پنجاب جي اطلاعات واري وزير عظميٰ بخاري چيو آهي ته T L P red line پار ڪري وئي آهي، ڪنهن کي به پرتشدد احتجاج جي اجازت نٿي ڏئي سگهجي، صوبي اندر هٿيارن مٿان پابندي آهي، لائوڊ اسپيڪر رڳو آذان لاء استعمال ٿيندو، پريس ڪانفرنس ڪندي عظميٰ بخاري وڌيڪ چيو آهي ته پاڪستان ۾ مذهبي جماعتون سياسي عمل جو حصو آهن، ڪنهن به مذهبي جماعت يا مدرسي خلاف ڪا ڪارروائي ناهي ڪئي وئي، احتجاج جي سڏ کي پنجاب جي ماڻهن مڪمل طور رد ڪري ڇڏيو، سوشل ميڊيا تي چڙ ڏياريندڙ مواد ۽ غلط خبرون پکيڙيندڙ خلاف ڪارروائي ٿيندي. اڳوڻي وفاقي وزير غلام مرتضيٰ جتوئي خلاف باڊهه ۽ ڏوڪري ٿاڻن تي داخل ڪيسن جي ٻڌڻي 30 آڪٽوبر تائين ملتوي، لاڙڪاڻي جي فرسٽ ايڊيشنل اينڊ سيشن جج جي عدالت ۾ ٻڌڻي، جاچ آفيسر پيش نه ٿيو، عدالت ٻاهران ميڊيا سان ڳالهائيندي غلام مرتضيٰ جتوئي چيو آهي ته منهنجي خلاف ڪيسن ۾ ڪجهه به ناهي، سچ سچ ۽ ڪوڙ ڪوڙ ٿيندو، آغا سراج دراني سان پراڻو ۽ خانداني تعلق هو، سندس لاڏاڻي تي افسوس ٿيو آهي، مريم نواز ۽ پي پي وارن جي بيانن مان اختلاف ظاهر آهن پر اتحادي آهن، پاڻ ۾ نبري ويندا، ملڪ جي بقا آزاد ۽ شفاف چونڊن ۾ آهي. ٽنڊو غلام حيدر ڀرسان تيز رفتار ڪار ڊرائيور جي ڪنٽرول مان نڪري وڻ سان ٽڪرائجي وئي، حادثي ۾ 40 ورهين جو بابو پنجابي فوت، عمير پنجابي زخمي. ٺاروشاه ويجهو لنڪ روڊ تي حادثي سبب موٽرسائيڪل سوار پورهيت ارسلان ڀان فوت. سمير منگي زخمي ٿي پيو. ڪراچي جي هجرت ڪالوني ڀرسان ريل گاڏي جو ٽڪر لڳڻ سبب هڪ شهري فوت، سڃاڻپ نه ٿيڻ سبب لاش سول اسپتال منتقل. سنڌ ۾ مليريا تيزي سان ڦهلجڻ لڳي، ڪيترائي معصوم ٻارڙا، عورتون توڙي مرد مليريا ۾ ورتل، سهولتن جي کوٽ برقرار هجڻ ڪري انساني جانيون داء تي لڳل. مقصودو رند ۾ مليريا سبب 15 ورهين جو زوار دلدار علي پٽ عرفان علي رند زندگي جي جنگ هارائي ويو. بڪيرا شريف ۾ مليريا جا وڌيڪ 120 ڪيس ظاهر، مقامي ڊاڪٽرن مطابق مهيني اندر مليريا جا 450 ڪيس رپورٽ ٿي چڪا. اڏيرو لال ۾ هڪ مهيني دوران مليريا جا 2200 ڪيس رپورٽ، صحت وارين سهولتن جي کوٽ سبب مليريا ۾ مبتلا ڪيترائي معصوم ٻارڙا زندگي ۽ موت جي ٻه واٽي تي بيٺل. حيدرآباد ۾ پوليس جو غير قانوني رهندڙ افغانين خلاف آپريشن، 12 ڄڻا گرفتار، سائيٽ جي علائقي شاهه لطيف ڪالوني ۽ ٻين هنڌن تي افغانين ۽ شڪي ماڻهن خلاف سرچ آپريشن، پوليس ٽيمن پاران مختلف گهرن، هوٽلن ۽ شڪي جاين تي تلاشي، پوليس 12 شڪي ماڻهن کي حراست ۾ وٺي سائيٽ ٿاڻي تي منتقل ڪري ڇڏيو. ايس ايس پي حيدرآباد جو چوڻ آهي ته غير قانوني طور رهندڙ پرڏيهين خلاف بنا فرق جي ڪارروايون جاري رهنديون. دادو ۾ پبلڪ هيلٿ کاتي ۾ ڏيڍ ارب رپين جي ٽينڊر دوران ٺيڪيدارن ۾ جهيڙو، ٽينڊرن کولڻ کان اڳ دادو ۽ لاڙڪاڻو جا ٺيڪيدار هٿين پئجي ويا. ٺيڪيدارن پاران هڪ ٻئي مٿان لتن ۽ مڪن جو وسڪارو، جهيڙي دوران پبلڪ هيلٿ کاتي جا عملدار آفيس مان کسڪي ويا، جهيڙي بعد انجنيئر به ٽينڊر ڪينسل ڪري آفيس مان کسڪي ويو.